السلام علیکم تمام دوستان و شاید وینس جگنو دا سلام اور میرے چینل نو سبسکرائب لازم کرنا ہے بیل آئیکن دباؤنی تمام دوست بہت شکر گزار سارے دوستان دا جنہوں نے میرا چینل سبسکرائب کیتا ہے اور آج میں جڑے شاعر جناب بہت ہی اچھے شاعر جنہاں دا کلام لے کے حاضر ہویا بہت اچھے لکھا رہی جناب تار تنویر خیالی صاحب آف منڈی بہاؤدین حال مقیم سعودی عرب توجہ کا کل شہر دے وچ اعلان ہویا کل شہر دے وچ اعلان ہویا کرم برگی راگیر بیچارا کل شہر کوئی مر گیا جاگیر بیچارا او دا اجے تائیں وارث کوئی نہیں بنیا اے کونا کرما مارا او دیجے بچو نکلے ور کہتے ایکو لفظ کئی کئی وارا اشاں سنگ دلان دی دنیا تے نہیں آونا تنویر دوبارا پتہ نہیں لٹ لے سو ہاتھ جوڑ کے ہٹویں پتہ نہیں لٹی لے سو ہاتھ جوڑ کے ہٹویں ہن بس کر رومن دومن دی کیوں رو رو حال بنائی بیٹھے چٹ گت پوٹوں سنگ دل دا کیوں جھوٹا من پرچائی میں نا ماتم کر او دے بجنے دا کیوں صدمات دی پھوڑی پائی بیٹھ اے پک تنوی اس آمنا نہیں انجھے ٹیک دیوار دلائی بیٹھ نہیں آنا انج ٹیک دیوار دلائی بے تختی پوچھے آ تختی پوچھے آ ایک واری اجڑ میں دو مڑ ظلم نہ سوچے ایک واری اجڑ میں دو مڑ ظلم نہ سوچے کوئی وطن تو لگدا یاد نہ آیا کیڑی گل تینو وطن بھلا او روک کے آہدا اے تنویر خیالی تقدیر اے شغل بنا گئی کچھ خواہش آئی میرے سجنا دی کچھ غربت وطن چھڑا بچدا ڈھولا جان کے نہیں پگا سنئی بچدا ڈھولا جان کے نہیں آیا شک پاؤندے او بھی اجڑ گیا ہے میری تصویر نو سینے لا روندا ہے ہن تنگ اپنی زندگی تو کر اپنا آپ تباہ روندا انج چلیے چال رکھی بان انج چلیے چال رکھی بانے ہوں
दिल कबर तैयार होता। बदनाम में मेरी कबर ते ना आया, मत बदनाम में मेरी कबर ते ना आया। लाइलाज पिया ही दर्द बच्ची जिगर गरीब दखा, ए देसी नुस्खे नहीं इश्क दा दारू, इस मर्द दी होर दवा। रांदी छोड़ जिगर ते हर वेले नहीं आंदा सुख दा चाए, मिले यार प्यारा तनवीर ख्याले मेरे बचपन दा आखरी राय। मिले यार प्यारा तनवीर ख्याली मेरे बचन दया करी जा। मैं मन मजाई रखी आए इको तेरा जुलम जाए, अला बारम बनाई रखे इको तेरा दर्द रे आए, अला बारम बनाई रखे।